이런 게 ای ریڈیو زرم بشنت بروچی 9 مارچ سال 2020 تند بلوچستان و جهان گیچینی آلان گوش دارد. چدر سمپیش بلوچستان بلوچستان لیبریشن فرنٹ سروک ڈاکٹر اللہ نظرہ افغانستان انی گی جاورانی ترگتا گون دی سنڈے گارڈین تران کنان گوشت کے چھ زمانہ گا پاکستان یک مورکم افغانستان لوٹوک نہیند آج گوشت کے افغانستان زمینی جاور اما وڑند کے چھ دوہا موسامہ پی سر ویتگند طالبان انگت شر وڑیا سلا بندند او افغان لشکر بگیریا اروش کنگا ہند امی اب تک طالبانہ پرگنگ علمند چلو یک کا گیش بنجولانی سرا اروش کرتگ وادی کے امریکی لشکرہ ہم امی وڑا پسوی کار روائی کرتگ چھ زمانہ کا پاکستان یک مورکم افغانستانی نلوٹید پمشکا مہتر اشرف گنیا طالبان دیما اے ڈپ ایر کرتگ کے آ پیسرا چھ پاکستانہ وطی سیادیا آ سروے کرن تو گڑا افغانستان سرکار زندانی یعنی درگتا جیڑیت بنشونی ردا آئیے گپ جنان گوشتک کے شانزدہ ازار گیش طالبان زندانی گند کے آیا نتہا بازے نے ترند رویں باز کند ناکے انچائیں کارکن بلوچستان بنجائی شہر شہلا بلوچ بیگواہانی توار برجم داشتگین شد کشین زارشان یا سی ازار و نو سدو پانس دا روچ سرجم بیتگ پشتون پانک زرم بشت جوہب راشون کتبہانا وطی سنگتانی امرائی بنجلے تر رتاب کرتگ بنجلہ اکپان کماش بی بی گل بلوچم ساڑی بیتگ امی درگتہ بلوچ بیگواہانی توار کمک کماش محمد قدیر بلوچ اتران کرانا گوشتک کے جنینانی جہانی روچ ما بلوچ بیگواہانی توار بنجلہ بیگواہیں مردمانی کہولانی امرائی دارک بیت بی بی گول بلوچا گوشتک کے ما جنینانی میہان استمانی روچا پا بیگواہیں مردمان جہد کنو کے اما جنینانی نامہ کنے کے آہاں پا بیگواہیں مردمان جہد کرتگو سکیو سوری اوپار کرتگند بلوچ ریپبلکن آرمی جارکش سرباز بلوچو یونائٹڈ بلوچ آرمی جارکش مزار بلوچا رسانت درہمتی یکجائی شنگ کرتگیں درشان تہا لشکر بلوچستان بنجائی راشون کماندار علی جان سورچکیں دروت نظر کرتگو گشتک کے علی جان بلوچا پا یو بی ہے بی آر اے ایل بی اے یکجائی جوہانی کردے پیلو کرتگ آہاں گشتک کے شہید علی جان پا آجوی راہا او پا ماتیں گلزمینہ کرد ما راج دب تیرا مدامی یاد کنگ بیت ما شہید علی جان شہیدی یک بلائیں وہلے لیکن رودرت کی بلوچستانہ سنگتانی شہیدی پوشدرہ بی آر اے یو بی اے او ایل بی اے سرجم ذمہ دار گوں یک دومی کمک کا وہلانی چارو ٹپ پاس کرنگا ہنت کراچی اچھا بیگوائیں مردمانی کہولانی نیمگا برجم داشتگین زارشانی چلو اشت ادار سرجم بہگا پد الاس کنگ بھی تگ زارشانی بنجلا گوں جتا جتائیں لے کہاں سیادی داروں کے مردمان گوں بیگوائیں مردمانی کہولان امدردی درشان تگ چمن تاج دگ سرا لیویز بنجائے نزدیکا تراکے کنک بھی تک چیشیا اشت مردم زدک بھی تک زدک بھی تک مردمانی تہا سے لیویز کارمند ام اوارند ادرگتا پولیس سے وشگند کے تراکناکیں شورو یک پرپٹیا لڈک بھی تکن پولیس سے ردا زدک بھی تک مردمانی تہا یک انکین دارو بنجلے رسالدار ہم اوارند بلوچستان نیشنل پارٹی بنجائی سروک لشکری آن رئیسان یا گشتک کے بے رابند و بے کار مردم منشیات بے پاریان داشت کرت نکنند چا منشیاتا گستا بہے گا محرکم جہد علمیند اتران آئیہ شمبہ روچا لک پاسا منشیات بگیریا پرپٹ روان کنو کے گلہان لیڑی وشہت کے وعدہ گون رسانک درہ کرتگ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان ترامکاری پتر نہاد ڈاکٹر یاسر اچکزئی پاگواجہ یا ینگ ڈاکٹرز ہاسٹل سنڈے من پروفیشنل نادرا جہا برجم دارک بھی تگ اے بابتہ اواریہ سوڑک کنک بھی تگ کے ڈاکٹرانی گون نادراہاں بندوں کے دیری گن جیڑہانی سرا بلوچستان سرکار کارمدار چگوشگا پد ہم جیڑہاں گون سنگینیا گیشگی وار کنگا نہان جمعیت علماء اسلام کارگشاد مولانا عبدالگپور ایدری گوشتک کے سرجم ڈے جنینانی اقبال نام سرا رہبند بگیریا بیننگی لوٹا کنگائند اسلامہ جنینانی چھ پشتپدی مڈیانی تا اگبالا اوار دیگا بازیں اگبال داتگند لاتے زوراور ڈیا روکپتی دو دو ربی دگا آرگ لوٹند اے روانک جنینانی اگبال پازگے روانک نہیں بلکہ برہنگیں آزاتی روانکند بلوچستان کاسک چٹن سر وزیر جام کمال ہانا گوشتک کے ماپا بلوچستان باپاریو ندارگی چستو ایران تند جائے پچکرتگ
رسان درو راوت آدگے بنشون سرجمی جہانا چ بلوچستان آجناک کنن تو بلوچستان جوانی دروشمی دھرا کنن جام کمالانہ بلوچستان ریونیو اتارٹی سروک مصری لادہانی چکارا کشتگ نیشنل پارٹی سروک ڈاکٹر عبد المالک اکبشتک کے نیشنل پارٹی پر جاگیردار و سرمایہ داری راہبند آثر کنگا جوہدائند باس گلے تہا سرین قرض بستارہ دارن پر جاگیرداری راہبند آثر نگا باس کا نیشنل پارٹی کلو گس گسا سرکن گینت نیشنل پارٹی بلوچستان جارکش اکبشتک کے جنین کجا کے ویوید چاگردی جیڑہانی آم آچند امک چاگرد وتی جیڑہند پمشکا امک چاگرد جنین بازیں جیڑہانی دیں پانند بلوچستان چاگردی ناہمیدیاں ابید ریاستی ناہمیدی گیشترند وانگے پیڑا بیچار نائیو کا بلوچ بلکہ مردینانی دز رسانہند بلوچستان زانش جہا جنینانی ترس آماچ کنگے سنگین جیڑہا رند ریاست پہازت گے ڈوہدار یلا کنگ بیتگند جاندرائی درگتا امک رو چلگی وادہ بیرانی بیت اگر نہ گڑا نزوریانی آماچ بہند راستیہ ادرست ریاستی زورا کی تہ شمار بیند جنین مات کوہار جنو زاگ دروشما چوتی مردمانی بیگوایا سسائی نادرائی آما چند نی امی جنین بیگوا کنک بیگانت تپتانہ رودرت کی اور روکپتی بلوچستان سیم سر چار درو چرن پا با پارا پچ کنک بھی تگ روکپتی بلوچستان تیاب دپی گردگیو باپاری شہر چابار بازار چا کووڈ 19 ترسا بند کنک بھی تگند یکشم بھی روچا چابار در سے مزنی باپاری بونجہانی پا جیگا جنینانی بازار ام بند بھی تگ دگانی سرا مسافر کشیں گاڑی ہم نبی تگ زانک بھی تگ کووڈ 19 چا کورونا وائرس شنگ بہو کے نادرائی پزشکی نامنت نی لاتے گی چینی حال چا پاکستانا پاکستان سر وزیر عمران آنا زبان کرتک کے آر تو بوروے جیڑا ارکسا کے ودی کرتک توری سطر زورا کے بیویت پہل کنگ نبیت مسلم لیگ نون پنجاب سرکماش رانا ثناء اللہ اکبشگند کے منی بالاد منی مستری اوگام شرین بزانتے نداریت پنجاب جاندرائی تک جارکش ردہ کورونا اوپا دو شکی نادرا نشتر نادرا جا ملتان یکی علامہ اقبال نادرا جا سیالکوٹ یکی ڈی ایچ کیو بکرا یک شکی نادرا ڈی ایچ کیو سرگودہ نپادی گو درمان کرنگ بے گانت نی گڈ سرا لاتے آل چا جہانے چتائیں کنڈاں اوغان طالبانہ امریکی رسانک درہ شنگ بیتگیں اے آل رد کرتک کے آئیے تہا گوشک بیتگ طالبان گو امریکہ بیتگیں ایمنی مسامہ مان نیاری تو اشیے پروشگے ارادگا داری طالبانے گتر کارگے سے جارکش سوہیل شاہینہ امریکی ٹی وی این بی سی اے شنگ بیتگیں سے امریکی چیرین ترامگی جانی کارمندانی گپ رد کرتکو وطی ٹیویٹر نبشتک کہ اے راست نہیں تو آ اے گپا رد کنت بازن دیہاں کورونا او پہ نادروہانی گزارش دیما آئے گا پد نادروہانی کچھ یک لکو 2202 سی او اپتا سر بھی تگ اوچا اے او پا دا انی گا 3492 اپت مردم بیران بھی تگ وادی کے پنجاو اپت 1622 مردم درہ بھی تگنت راجانی سنت ترامگیج یونسکو ردا چا کورونا اوپا سینزدہ ملکہ وانک جا بندند ای انگیزہ 209 کروڑ زاگ چا وانک جہاں زبارند چ جہانی مالیاتی پوڑیگ بزا آئی ایم ایف پہ نیمگا پا کورونا او پہ پاریزیا 5 ارب ڈالر چا جہانی بینک کے نیمگا 12 ارب ڈالر کمک کے جار پہ رینک بھی تگ کورونا او پہ گرودارا بے سو بہگا پد ٹرمپ وطی جند دس کمکانی مستر یکر کرتگ امریکہ چا ریپبلکن پارٹی نیمگا آو کے میتری واحقدار جو بائیڈن گمان پر درکرتک کے امریکہ میتری گچنکاری بندہ تیباری گون اونی جنگیا مٹویت یک گزارشی بوتام جنک بیتک کے امریکہ و جہان آدگے لشکری بالی گو آیانی سرانوانی تاوان بارو انگر کنگا چینی لشکر لیزر کار مرد کنت آدین گروچا شنکرتگی درشانیا چین دیمپانی وزیرہ اے گپ رد کرتک